اسلام عليڪم منهنجو پيارو دوست آهي ادا ظفر کوکر صاحب ان کي مان پنهنجي ڪمپوزيشن ٻڌايان ٿو جي جي آسيا قريشي صاحب جن جي بهترين شاعري آهي اهو آئون ڳائي به آهي قسمت پروڊڪشن ۾ انشاء الله توهان کي وڻندي. تو سان جيون ناتو آهي توکي مون ئي ڄاتو آهي ڄاتو آهي تو سان جيون. محبت جي ڪر اوڌر جانا محبت جي ڪر اوڌر جانا تو وٽ منهنجو کاتو آهي تو سان جيون ناتو آهي توکي مون ئي ڄاتو آهي ڄاتو آهي. کوکر صاحب هي جملو ٻڌجو ڪمال جو شعر آ. هٻڪي هٻڪي چپ ٿي ويندو هٻڪي هٻڪي چپ ٿي ويندو درد اسان جو ٻاتو آهي توسان جيون ناتو آهي توکي مون ئي ڄاتو آهي ڄاتو آهي. شام اسان جي ڳوٺ مٿان سج گيڙو ويس ته پاتو آهي.